بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ چھݨ چھݨ دی ݙینہوار ہے، 28واں روزہ ہے رمضان المبارک دا، 29 تاریخ ہے مارچ دی، 15 تاریخ ہے اڄ چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ ہک بریکنگ نیوز ہے تہاکوں ݙیوݨی ہے۔ پہلے میں ہک ویڈیو بݨا چکا ہم، اے خبر ہݨے ہݨے آئی ہے، اوندی تصدیق کر کے میں تساں تک اے خبر پہنچیندا پیاں۔ ڈاکو شاہد لنڈ کچے آلا ڄاݨدے ہوسو، اونکوں قتل کر ݙتا۔ اوندے ہک دوست رشتہ دار ہی ہاسی عمر لنڈ۔ اڄ او عمر جیڑھا ہے قتل تھی ڳئے شاہد لنڈ دے بھراویں دے ہتھوں۔ ایہا تفصیل تہاکوں ݙیوݨی، ایہا خبر ݙیوݨی ہئی۔ تساں اگر فرسٹ ٹائم آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا میں شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہاں کوں میں خوش آمدید آہداں۔ ڳالھ اے ایویں جیڑھی جرم دی دنیا ہے، ایندے وچ انت ایہو کجھ ہوندا رہندے، جیڑھا شاہد لنڈ نال تھئے یا اڄ جیڑھا عمر لنڈ نال تھئے۔ اے لوک جیڑھے ویلے ودے ہوون تھئے، انہیں کوں کشا نہیں ݙسدی۔ اے آہدن اساں زمین دے اتے حصے، اساں اگر ہتھ کڈھ گھدا تاں زمین ڈھہہ پوسی۔ لیکن اے شودے ہر ویلے ساہ اپݨی تلی دے اتے رکھی کریں ودے ہوندن تھئے۔ انہیں کوں کہیں ویلے کتھائیں کہیں ذریعے نال ہی موت آ سڳدی ہے۔ ایویں جیڑھا ان ٹچ ایبل آ شاہد لنڈ، آئی جی تک، وزیر اعلیٰ صوبے دے کوں دھمکیاں ݙیوݨیاں، چیف آف آرمی سٹاف نال گفتگو شروع کر ݙیوݨی۔ میکوں یاد ہے اوندی ہک ویڈیو، جیڑھا انعام رکھیا نے اوندے سر دے اتے 1 کروڑ، وزارت داخلہ دا اتے نمبر ݙتا کھڑا۔ اوں بندے وزارت داخلہ the number ملا کریں ڳالھ کیتی، اے ویڈیو بھری ہے، سوشل میڈیا دے اتے لائی ہے، تہاݙی نظر گزری ہوسی۔ یعنی اتنی دلیر آدمی کہ فون کال کرݨ دے نال تیݙی لوکیشن توں تک پہنچ ویسی۔ اوہا منسٹری جیڑھی تیݙے سر تے انعام لائی کھڑی ہے، توں انہاں کوں فون کریندا پئیں، مطلب اینکوں بہادری آکھوں یا ڳلھپ آکھوں، کیا آکھوں؟ پچھے تساں جیڑھے ویلے زور تھیوݨ پئے ویندو نا، ریاست کنوں ݙاڈھے کݙاہیں نہیں وے تھی سڳدے۔ ولا اوہو روایتی طریقہ کہ تہاکوں تہاݙے اپݨے بندیاں کنوں مرویندن، ولا الزام ہنائیں دے اتے لڳ ویندے، او چھٹے ڈھکے، تساں ختم تھی ڳیو ہے۔ ایویں تھیا ڈاکو شاہد لنڈ دے نال۔ شاہد لنڈ دا ہک رشتہ دار ہا، قریبی دوست ہا، عمر لنڈ۔ اونکوں پولیس نے تیار کیتا کہ تیکوں اساں مقدمے چھوڑ ݙیسوں، تیکوں رعایت ݙیسوں، توں ودا رہیں، تیکوں سیکیورٹی ݙیسوں۔ ایہو شاہد مار آ۔ او ڳیا، شاہد کوں مار ݙتوسی۔ بظاہر دنیا دی نظر دے وچ اے اعتماد دا قتل ہا، اے دھوکا ہا کہ تساں ہک بندے دے نال اٹھدو ٻہندو، او تہاݙے اتے ٹرسٹ کریندے، تساں ہونکوں ونڄ کے کہیں ویلے اݨ چتیا گولی مار ݙیندو۔ دنیا نے ایں ڳالھ کوں پسند کائنا کیتا۔ بہرحال، میں جیویں ݙسیا، اے جرم دی دنیا ہے، ایندے وچ ݙاڈھا اوہو ہے جیڑھا پہل کر ونڄے۔ اوں شاہد لنڈ کوں مار ݙتا، اے اوں ویلے ہک ٻہوں وݙی خبر بݨی ہئی۔ ولا او قاتل ہے جیڑھا او پولیس آلیں کنے آیا، ویڈیو ساݙے چینل دے اتے پئین تھیاں، تساں سوشل میڈیا دے اتے ہوں ویلے ݙٹھیاں ہوسن۔ ہوں ویلے تاں پولیس جیڑھا ہے نا، اونکوں ابا ݙاݙا کیتی ہے، اونکوں شاید کوئی رعایت ہی ݙتی ہوسن ہے۔ ولا اے نوٹ کر گھنو، جرم دی دنیا اچ رہݨ آلے لوگو، جیڑھے ویلے تہاݙے کنوں کم گھن گھدا ویسی، ولا تہاکوں ہک ٹشو پیپر آلی کار بھنوا تے سٹ ݙتا ویسی۔ اوہو کم اڄ عمر لنڈ دے نال تھئے۔ شاہد لنڈ دا ہک بھرا ہے، شاہ دین لنڈ۔ شاہ دین لنڈ جیڑھا ہے، او عمر دی ڳول دے وچ ہا پیا۔ عمر اپݨے ݙو بھتریجیاں کوں نال رلائی ودا رہندا ہا اپݨے تحفظ دے واسطے، یعنی گارڈ کریندے ہن اونکوں۔ جمال دین علی دا علاقہ ہے، تھاݨہ ہے بھنگ، اوندی حدود دے وچ کوئی ودھے آلی پل سݙیندی ہے، اوندے اتے برقع پوش خواتین ٻیٹھیاں ہن چا۔ ہݨ عمر لنڈ تے اوندے ساتھیں اتھاؤں گزرݨا ہا۔ او شاہ دین لنڈ تے اوندے ساتھی ہن، او خواتین کائنا ہن برقعے دے اندر۔ جیڑھے ویلے عمر لنڈ ݙٹھے کہ خواتین ٻیٹھن، ظاہر ہے او الرٹ نہ تھیا ہوسی، اوں کہ عورتاں ٻیٹھن تھیاں روڈ سائیڈ دے اتے۔ لیکن جیڑھے ویلے عمر قریب آئے، انہیں اندھا دھند فائرنگ شروع کر ݙتی ہے۔ عمر لنڈ اپݨے ݙو بھتریجیں سمیت ایں حملے دے وچ ماریا ڳئے۔ تے عید کنوں ہک ݙیہاڑے پہلے جتھاں شاہد لنڈ ڳیا ہا، عمر لنڈ وی اݙاہیں روانہ تھی ڳئے۔ اپݨے ݙو بھتریجیں دا ہی سر کھا ڳئے۔ اے ہوندی ہے کرݨی دی بھرݨی۔ اساں نہ کوئی جج ہوں، اساں نہ کوئی ادارہ ہوں، اساں نہ کوئی چھان بین کر سڳدوں۔ اساں ایہو کجھ آکھ سڳدوں کہ جرم دی دنیا ہے، ایندے سارے مہرے ون۔ کہیں ویلے اوٻا استعمال تھیندے اوٻے دے خلاف، اوٻا استعمال تھی ویندے اوٻے دے خلاف۔ جیڑھے تساں ان ٹچ ایبل تھی ویسو، تساں زور تھیوݨ پئے ویسو۔ پچھے ایسے ایسے طریقے ڈھونڈ کریں تہاکوں ختم کیتا ویندے، جیڑھا تہاݙے وہم گمان اچ نہیں ہوندا۔ جیویں شاہد دے وہم اچ نہ ہا کہ میکوں عمر جیہاں دوست مریسی، ایویں عمر کوں احساس کائنا ہوسی کہ روڈ سائیڈ دے اتے برقع پا کریں او ٻہسن، میں ویساں تے ساکوں قتل کر ݙیسن۔ اوہی اڄ دنیا دے اتوں چلیا ڳئے۔ ایں واسطے آہدے ہیں کہ جرم دی دنیا کوں چھوڑ ݙیو، ایندے وچ کشا کائنی لاتھا۔ نہ تہاݙے مرݨ دا کہیں کوں ارمان تھیندا پیا ہوندے، نہ تہاݙے قاتل دا کوئی پتہ لڳدے کہ کون ہے۔ تہاکوں اگر ایں ڳالھ دی سمجھ آ ونڄے تے جیڑھے قاتل تہاکوں ݙسدے پئے ہوندن، تہاݙے قاتل او کائنی ہوندے۔ تہاکوں مزید الجھا ݙتا ویندے۔ ہݨ ظاہر ہے عمر دے جیڑھے قاتل ہن، ول او سوچݨ پئے ویسن کہ اساں بدلہ گھنوں عمر لنڈ دا، اے کم ایویں چلدا رہ ویسی۔ تساں اپݨے آپ کوں کھٹا ݙیسو، تساں کہیں ٻئے دی کھنو شاید ہݨ نہ کر سڳو۔ لہذا ایں دنیا کوں چھوڑ ݙیوݨا چاہیدا ہے۔ اوکے، او ڈاکو ہن، او بدنام زمانہ لوگ ہن، لیکن انسان ہن۔ انہیں دے مر ونڄݨ دے اتے میں دعا ضرور کریساں کہ اللہ تبارک و تعالیٰ انہیں دے نال درگزر والا معاملہ فرما۔ اور جیڑھے ساݙے نوجوان بھلے بھٹکے ودن تھے، انہیں دیاں سوچاں ذرا غلط راہ دے اتے ہن، انہیں کوں ہدایت ݙے۔ رمضان شریف دے صدقے انہیں کوں صراط مستقیم تے گھن آ۔ میں ہک دفعہ ولا ݙسیندا ڄلاں، ڈاکو شاہد لنڈ جیڑھا کچے دے وچ لنڈ گینگ دا سربراہ ہا، اونکوں ماریا ہا عمر لنڈ، اوندے کزن ہی تھیندا ہا، میݙا خیال ہے دوست ہی بہت اچھا ہسی، اوں کنوں قتل تھیا ہا۔ اڄ اوندے بھرا شاہ دین لنڈ عمر لنڈ کوں ݙو بھتریجیں سمیت قتل کر کریں اپݨے بھرا دا بدلہ گھن گھدے۔ اے ہئی بریکنگ نیوز جیڑھی تہاکوں ݙیوݨی ہئی۔ اللہ تہاݙے شان شرم کوں سلامت رکھے، تساں خوش رہو جتھ وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا کہیں ٻی ڳالھ دے نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔